ڪراچي کان نڪتل محبت سنڌ ٽرين مارچ اسلام آباد طرف روان دوان آهي. مارچ ۾ عورتن جو وڏو انگ به شريڪ آهي. حيدرآباد سميت مختلف ريلوي اسٽيشنز تي هزارين مرد توڙي عورت ڪارڪن مارچ جو استقبال ڪري رهيا آهن. ڪراچي جي ڪينٽ اسٽيشن تان مرڪزي جنرل سيڪريٽري انور سومري، نور احمد ڪاتيار ۽ ٻين جي اڳواڻي ۾ شروع ڪيل ٽرين مارچ جي جهمپير، جهنگ شاهي ۽ ٻين هنڌن تي ڪارڪنن پاران شاندار آجيان ڪئي وئي. ٽرين مارچ جي حيدرآباد پهچڻ تي عوامي تحريڪ جي مرڪزي صدر اياز لطيف پليجي قيادت سنڀالي، جڏهن ته هزارين ڪارڪنن مارچ جو شاندار استقبال ڪري گلن جي ورکا ڪئي، جنهن بعد مارچ اسلام آباد لاء روانو ٿيو. حيدرآباد ريلوي اسٽيشن تي ميڊيا سان ڳالهائيندي اياز لطيف پليجي چيو ته پيپلز پارٽي جي حڪومت سنڌ جا مسئلا حل ڪرڻ ۾ ناڪام ٿي چڪي آهي، تنهن ڪري فوري طور نگران حڪومت جوڙي شفاف چونڊون ڪرايون وڃن. اياز لطيف پليجي چيو ته هنن ڪمشنري نظام لاء جدوجهد ڪئي پر جيڪڏهن هاڻي نئون نظام آندو وڃي ٿو ته ان کان اڳ سنڌ جي سڄاڻ ڌرين سان مشاورت ڪري ان کي اسيمبلي ۾ بحث لاء پيش ڪيو وڃي. سندس چوڻ هو ته محبت سنڌ ٽرين مارچ واضح پيغام آهي ته ڌرتي ڌڻي ذوالفقار آباد رٿا ۽ سنڌ جي ورهاڱي سميت سمورين سنڌ دشمن منصوبن کي رد ڪن ٿا. اياز لطيف پليجي وڌيڪ چيو ته 18 سيپٽمبر تي راولپنڊي پهچڻ بعد پارليامينٽ هائوس اسلام آباد اڳيان جلسو ڪري سنڌ جو آواز ايوانن تائين پهچايو ويندو. محبت سنڌ ٽرين مارچ جو شهدادپور، ٽنڊو آدم ۽ ٻين اسٽيشنز تي شاندار استقبال ڪيو پيو وڃي. آج کا یہ ٽرين مارچ اپيل کر رها هي 19 ڪروڙ پاڪستانيون کو ڪروڙ سنڌيون کو آئين همارا ساٿ آئون انهن سڀني کي اپيل ٿو ڪيان پاڪستان جي ماڻهن کي P T I, P M L N, Jamaat Islami, Awami National Party, Saraiki Nationalist, Muslim League جا مختلف گروپس، مذهبي تنظيمون، پاڪستان مائنارٽي سان تعلق رکندڙ ڪرسچن ۽ هندو تنظيمون، پاڪستان جون بار ايسوسيئيشنز، صحافي، اديب، شعراء ڪي سنڌ ڪي تاريخ ڪا پهلا مارچ هي جس مين ايڪ نيشنلسٽ پارٽي ڪي پاس اقتدار نهين هي، جس ڪي پاس وزارتين نهين هي، ڪروڙ روپي نهين هي، جو ايڪ پاؤ برياني ڪي آلو والي ٿيلي پر اور ايڪ پاؤ ڇولون والي ٿيلي پر جس ڪي بهنين اور ڀائي اپني ڪراچي مين جانون ڪا نذرانه پيش ڪر ڪي صوبون ڪي سازش ڪو رد ڪرتي هين، وو عوامي تحريڪ اور سنڌياڻي تحريڪ نڪلي هي. پاڪستان اور سنڌ ڪي غيرت مند لوگون ڪو هم ڪهه رهي هين ڪي ڪراچي ڪينٽ سي نڪلا هوا همارا قافله گذشت گذر هوا لانڍي سي، جنگشاهي سي، جهمپير سي ابهي حيدرآباد پهچ ڪي يهان سي روانه هو شهدادپور، ٽنڊو آدم، نواب شاهه، بحريا روڊ، پٽ، راڻيپور، عيدن، روهڙي، خيرپور، ڏهرڪي، گهوٽڪي، پور ماٿيلو، صادق آباد، رحيم يار خان، ملتان، رائيونڊ، لاهور، کاريان، ان تمام گجرات سي گذرتا پنڊي پهچيگا ڪل شام ڪو. پنڊي ۾ پرينء 8 تاريخ اسين محبت سنڌ جلسي عام ڪڍنداسين. جيڪو پريس ڪلب اسلام آباد کان ويندو پارليامينٽ هائوس. اسان جو مطالبو آهي ذوالفقار آباد رد ڪيو وڃي. جا ايس ٽي پي جا ڪارڪن هتي ايس ٽي پي جا ضلعي صدر موجود اٿو. ٽنڊي محمد خان کان پي ٽي آء جا ڪارڪن آهن، جنگشاهي جي جسقم جا ڪارڪن، ٺٽي جا ايس ٽي پي جا ڪارڪن، ڪراچي ۾ لانڍي ۾ سڄي سنڌ جي اسان سان توهان لانگ مارچ ۾ ڏٺي، 22 مئي تي ڏٺي، سنڌ جو هر پيپلز پارٽي، شهيد ڀٽو، جماعت اسلامي، جي يو آء، سڀ هر محب وطن جيڪو غيرتمند آهي سو ان ٽرين مارچ ۾ گڏ هوندو.